خوتي خواتاتي السلام عليكم. نزلت في الاول ميدان سي بونجور شكون كابير اكتوالمون سو انقرة لا كابيتال تركي. حاليا موجود في انقرة عاصمة تركيا. ان شاء الله اليوم نديرو فيديو من هذه العاصمة. اليوم نوفر فيديو سو سوتفيل انقرة افون اي سابتي انقرة يانسير اللي لا كابيتال تركي ديبوي 13 اكتوبر 1923. C'est la deuxième ville après Istanbul. Elle est située dans l'Anatole central. Ankara, وأصبحت عاصمة تركيا منذ 13 أكتوبر 1923 وتقع في منطقة أناطول الوسطى. Sa population elle est plus de 5 millions et sa superficie elle est de 24 521 km². عدد السكان يفوق 500 مليون ومساحة هذه المدينة 24,521 كيلومتر مربع. يعني هي مدينة معروفة بالأوبرا ليكوني بار سيز أوبرا إسيزار. على ناتيتود 938 الارتفاع المدينة 933 متر. Son altitude est de 938 mètres. Elle est située pas loin de Damas, nord-nord-ouest, à 776 km, et de l'est-nord. Elle n'est pas loin de Athènes. Et de l'est sud-sud de la ville de Sofia, à 954 كيلومتر. هي مدينة أنقرة معروفة بالأوبرا. هي ماشي بعيدة على دمشق حيث تبعد على لي حوالي 776 كيلومتر شمال غرب وعلى مدينة اليونان ب 814 كيلومتر شرق شمال و 854 كيلومتر على مدينة صوفيا عاصمة بلغاريا ب 854 كيلومتر. يعني هي مدينة جميلة سيمبلبي سي روت سون لارج بوكو دو ماغازان لا فيلا لي انيمي ودو غادي لي ديكونت ماغازان شاهد المحلات التجارية. نعم لا بيدا يعني مدينة حية. جهد المدينة يعني كما تعرفوا يعني تركيا يعني معروفة بالحلويات تبعها. شاهدوا محل الحلويات معروفة لا تركيا ليكوني فارسي كاتو ديفرنت كاتو
سيس انفون دوك لي باتو تراديسيون تاع تركي من الحاويات التقليديه لتركيا يعني معروفه جاهزه جاهدوا الميدان وقاعدين راضي بون مي اون كوني لا تركيا لي كوني بار سوسيتيكتور Ils ont une belle architecture des maisons. Comme on sait, la Turquie est connue par l'industrie de la marmerie. Elle a une industrie de la marmerie spécifique. Comme on sait, la Hadal Othmanie. C'est une ville forte dans l'âge. Comme on connaît la civilisation ottomane, elle était forte à son époque. Les moyens de transport, ils ont ici un carré, il y a les autobus, il y a le métro, il y a les téléphériques aussi. وسائل النقل هما من الحافلات والمترو والتيليفيريك هذوما وسائل النقل هنا في أنقرة يعني لافي ني با شير ايسي بولي توريست كان كي فان دو لوروب لافي ني با شير هنا المعيشة يعني ماشي غالية واحد يجي من أوروبا يعني يؤدي عطلة مريحة ورخيصة Ici, c'est celui qui vient à Ankara, surtout pour les Européens. Ils vont passer, si j'ai un bon séjour, pas cher, ils vont prendre le plaisir de ce séjour. Regardez la Médina, il y a une Médina natifa. Regardez la ville, elle est propre. Le drapeau, la Turquie. Ça vient de la Turquie. Je vous ai dit que les gens qui ont admiré la beauté de ce vue de la ville d'Ankara.
je vous dis que cette vidéo est terminée. Je vous donne rendez-vous à la prochaine vidéo. Comme je dis la vidéo, grâce à vous. N'attendez pas demain. Comme ça, les malicots.